Assalamu alaikum, bonjour les amis, bonjour les abonnés, bonjour aux gens de passage qui regardent cette modeste vidéo. J'espère que tout le monde va bien, surtout les abonnés. اليوم الصباح جيت ندير لكم هذه petite vidéo هذه نقصروا شويه. C'est une petite mise au point sur quelques sujets très importants اللي هضرت عليهم déjà, où j'ai pas mal de messages الناس ils me reprochent des choses et tout, من حقهم يعني y a pas de problème tant que ça reste courtois. ماشي مشكل قلت لكم ما عنديش لا سيونس ديفين انا ولا راني اوراكل ولا كيما يقول لك. Je suis une personne qui donne des prophéties. راني نسيي ندير une lecture le plus simple possible. Des fois نقدر نغلط, des fois je peux me tromper, mais كاين énormément de points وين ما غلطش. و de toute façon الوقت بيناتنا هو اللي يوري اسكو كنت غلط ولا ما كنتش غلط. Donc اليوم جينا نديرو une petite mise au point. نهضر لكم على le sujet تاع le gaz algérien وين الناس. J'ai eu pas mal de messages. J'ai fait 2-3 vidéos quand on parle de gaz de schiste, les hydrocarbures en général, où là, le gaz est soi-disant marqué gratuitement en France. J'ai expliqué une vidéo, mais j'ai expliqué les gens ils n'ont pas eu l'occasion ou le temps de voir la vidéo. Quand la vidéo en question, l'usage à l'international, c'est comme ça que ça se passe. C'est-à-dire le monde opératoire, mais chez on appelle comme qu'est-ce qui est d'usage, c'est-à-dire qui va chez les sociétés pétrolières mais les États, ou surtout les États qui me fait Ifriqiya ou la Moyen-Orient. L'usage, c'est-à-dire d'une société, suite à un appel d'offres, comme des puits majeurs ou un gisement, il y a la concession. Mais des fois, elle peut prendre des puits satellites de moindre valeur, gratuitement, à condition d'investissement et à condition de rendement. Il peut dire 100 puits à exploiter, la loi 51-49, ou il y a quelques puits satellites, où il y a comme c'est un revenu complémentaire pour la société. C'est l'usage. L'usage, le deuxième, c'est que les hydrocarbures mondiaux, les sociétés mondiales, ils utilisent le Suisse comme point de chute les virements bancaires. La fiscalité, le moindre possible. Il y a des gens qui disent directement. باش تبيع directement خويا يخصك le minimum de production ou le minimum d'investissement في l'Europe مثلا parce que حنا les clients principaux تاعنا c'est européen, c'est-à-dire لازم لك des usines في l'Europe, une production minimale ou le stockage minimum باش تقدر تبيع. شرينا la raffinerie تاع Augusta avec les 2 ou les 3 dépôts pétroliers تاعها. On peut le faire maintenant, on peut نقدروا من حقنا, c'est-à-dire on raffine ou une partie du produit raffiné في الجزائر نجيبو نحطوه في الستوكاج هذاك ونبيعوه للأوروب sans passer par des intermédiaires. من حقنا دركا actuellement. Pourquoi ils l'ont pas fait؟ ما على باليش اخوتي, ما عنديش, انا مانيش نخدم في سوناتراك ولا je suis décideur سوناتراك, loin de là. راني نexplique comme l'usage نعطيكم مثال. La société BP, maintenant la société BP il fait فرنسا, نعطيكم l'exemple le plus proche de nous. La société BP France, elle a quitté la France, mais elle n'a aucune activité de production de France. Mais, où je quelques stations-service BP, ou elle a quelques dépôts. Qui connaît des stations-service ou des dépôts, avec un petit siège social de France, mais BP jib des produits raffinés directement. Est-ce que son attaque a des dépôts pétroliers directement? Maintenant في فرنسا, ولا est-ce que عندنا des stations service في les aires d'autoroute في فرنسا ولا dans un autre pays européen? Non, ça veut dire que ما نقدروش نديروا هذا الشيء. Sauf que je reprécise, ملي شرينا on a finalisé l'achat de la raffinerie Augusta en 2017 ou la fin 2018, الله أعلم, j'ai pas la date exacte. On a le droit de le faire. Pourquoi on ne fonce pas? C'est une autre question.
C'est une autre question. Ne me l'adressez pas à moi, adressez-la au responsable de son attraque. Donc, après le point de chute mondial, la Suisse parce que les géants mondiaux, les grands pays producteurs ont des points de chute Suisse parce que comme la clientèle principale elle est européenne. Donc, je bien fait l'Europe pour fluidifier les transactions maintenant, mais il mustahab تكون installé في la Suisse parce que la Suisse a des تسهيلات administratives ou تسهيلات au niveau du fisc. Les très rapidement tu récupères ton argent parce que le BA les produits ou les dérivés les hydrocarbures ils te en décalage. Il faut être installé en Suisse, tu as la proximité. Tu as les bureaux, tu as les autres acteurs majeurs. C'est-à-dire le bay ou le sharaf, il est très très rapide. Très très rapide. C'est l'usage. Je vais vous expliquer l'usage. Mais ce n'est pas la peine de vous des messages. C'est comme ça que ça se passe. À partir de l'achat de la raffinerie anciennement Exxon, fait Augusta, le sud de l'Italie, avec les 3 terminaux pétroliers, dans le cas نجيبوا le produit pétrolier تاعنا raffiné ونبيعوه. المشكل وين راه سي كشرينا لا رافينري هذه باش نلبيو ديجا en priorité les besoins nationaux تاعنا c'est-à-dire الاستهلاك الداخلي تاعنا. وعلاه باسكو ما خديناش قرارات باش نديفلوبيو لو رافيناج في les années 80 كانوا كاينين des projets de construction de grosses raffineries في les années 80 ما نداروش هاد les projets هادو ما نداروش. À mon avis, c'était une volonté politique parce que quand ils importent des produits finis, qui m'a expliqué pour la vidéo. Mais la Banque d'Algérie réclame qui importent les bitumes, le goudron, qui importent certaines huiles, qui importent certains dérivés du pétrole, des comptes offshore c'est-à-dire deux grosses raffineries ou 3 on pouvait le faire avec l'ouest le point c'est fort possible on a expliqué comme l'usage qui fait c'est-à-dire gisement majeur tu exploites des puits satellites gratuitement. هذه ماشي واحد كاين الناس راهم يقول لك راهم كاريمون يديو يعني في الجيزمون ماجور وفي لي جيزمون ساتيليت سي فور بوسيبل هذه ماشي مستحيله سي فور بوسيبل بصح انا ولاني عارف اسكو جابوا لنا لي كونطرا اسكو كيما يقول لك par une décision de justice دخلوا des huissiers ودخلوا des comptables la direction générale nationale وجبدوا كاع الدوسيات و لي زارشيف هذه مانيش عارف هذه يقدر يقولها لنا غير وكيل الجمهوريه كيدير لونكيت اسكو ريالمون بداو 100% باطل ولا المفاهمه دابخي لوزاج انترناسيونال هذا الشيء مانيش الناس اللي كتبت لي دي ميساج قالوا لي وعلاك تخلط مانيش نخلط سي لا رياليتي حقيقه هذه حقيقه تقدروا vous pouvez vous renseigner عطيتكم ميم ليكزومبل تاع الشلف السعوديه الشلف السعوديه عطات لها السعوديه دي جيزمون ماجور في السبعينات après le choc pétrolier à 73 وعطات لها l'exploitation de gisements ماشي moins rentable c'est-à-dire difficilement exploitable باطل وين elle a profité pendant واحد نقول لكم 30 ولا 40 سنه باطل الدات à condition d'investissement et à condition de rendement c'est-à-dire قالت لها فوالا تدي باطل هادو وهاد لي جيزمون تخلصي الاخرين ما تخلصيش بصح tu te débrouilles avec c'est-à-dire on veut ton rendement هذه هذا l'usage بصح les tenants les aboutissants les signataires وقتاش سينياو واش عطاو ريالمون فرنسا comment que ça s'est passé هذه c'est une enquête juridique ماشي انا نديرها ولا راشد ما كاينش اللي على بالو الحقيقه فينال c'est-à-dire on peut pas avancer des arguments هكذا هضره راهي فرنسا تدي باطل c'est fort possible نقول لكم ماشي يعني je précise c'est possible mais قبل ما نقولوا سي بوسيبل سو ني با بوسيبل يخص اون انكيت لازم لا جوستيس دير خدمتها اليومنا هذا اسكو ان جوج اقتحم لي لوكو تاع سوناتراك في حضره وخرج الدوسيه بلي كارطون و اون انكيت فلوف يعني سور شكون سينيا شكون ما سينياش هذه ما دارتش الخدمه هذه دونك بور لانستون
c'est de la spéculation. C'est de la spéculation. Hormis que ولد قدور مسبوق عدليا وانسان يعني دخل ديجا للحبس ودار ومعروف عليه الاختلاس والسرقه سي فور بوسيبل كي لا سيني ما نقولكمش باللي ماشي مستحيل يعني حاجه بوسيبل عطالهم دي بي غراتويتمون هكذا بدون مقابل ني دانفستيسمون ني دو روندمون هذه حاجه بوسيبل دونك يا خوتي هذه النقطه هذه ما كيما نقول لكم اون اكابل با واحد اللي il explique l'usage on explique لكم l'usage هكذا كيفاش الحالات فونكسيوني il y a une vidéo qui rentre plus dans le détail في السوجي هذا يعاودوا ولاو نعير وين هنا هضرت على الغاز دو شيت لي هيدروكاربور ورشيد مكاز ce qu'il a avancé comme argument il a avancé des arguments certes بصح يخص enquête je reprécise يخص enquête يا خوتي ما نقدروش مانيش نقول لكم ما نتهموهمش على بالنا بلي سراقين كبار بصح pour étayer لي دير هادوما وندخلوهم للحبس ونتابعوهم قضائيا لازم الكراطن تاع لي زارشيف وتاع لي سيناتور دو سون اتراك ولازم كاع لي ديريجون تاع سون اتراك يتسمعوا لازم الشاكيب خالد يتسمع والقدور يتسمع لي كومباني كاع يتسمعوا لي شيف دو ديبارتمون الناس يديروا دي زونكيت سور لو تيران يهبطوا لي جيزمون او ميم يشوفوا مع الخدامين المهم سي اون انكيت سي سكون ابل دي زونكيت فلوف باسكو حاجه كبيره الدنيا سا بارل دو مليار دو شيفر مليار دونك يخصهم يديروا دي زونكيت هذه خدمه تاع جوستيس ماشي خدمه تاعي ولا تاع رشيد نكاز ولا تاع انسان واحد اخر خوتي هذه النقطه هذه تري تري امبورطونت نعاود نولي لنقطه واحده اخرى اللي هضرت ان تي بو قلت لكم باللي هاد لا جوستيس يعني سكي سباس اكطوالمون في لا جوستيس الجيريان راهي دو لا جوستيس دو ميز اون سين سيتادير راهو فيلم كاين ناس قالوا لي كتبوا لي القايد وجينيرالات هادوما راهم يعني يسمعوا الشعب والباب يا خوتي ما سي سامبل سي اوسي سامبل كو سا جو فو دوموند ا ايتر يعني كيما يقول لكم انتيليجون اي بونسور خمموا 5 دقائق لا فامي بوتفليقه مازالهم في لا ريزيدونس تاع زيرالدا مازالهم للداخل في لا ريزيدونس تاع زيرالدا مازالهم في المراديه كيفاش تقدروا تقنعوني انا بيرسونيلمون بلي تغيروا اون مارش وراح نديوهم كاع الوغ كو راس الحرباء مازال راس حنش هذا حاشاكم لو سيربون هذايا لا تيت اي اونكور اون ليبرتي ما كاش اللي بوجاهم جيب لي انايا لا فامي بوتفليقه تجيب لي السعيد والاخر نسيت اسمه كاع استغفر الله يا ربي راح لي اسمه تجيبهم ماشي تكونفوكيهم تجيبهم ارفدهم اديهم لعبان رمضان اديهم الحراش التما نوقف ونتحي انا نتحي وجو فخي اون فيديو ديكسكوز مي وعلاه سي كومبليكي خوتي وعلاه سي كومبليكي باسكو الايادي الداخليه والايادي الخارجيه لو هضر عليها القايد هذه مانيش نلوم القايد 100% سي بوسيبل كي سوا بريدي بار حوايج مخفيين اللي ما على بالناش نعطيكم مثال لي زاكور ديفيون كي ont été prolongés depuis 2012 لي زاكور سكري تاع ايفيون وهاد لي زاكور سكري هادو باش نسمعوا بهم لازم الناس هادو كاع تموت كسوا من جهه فرنسا ولا من جهه الجيري ستادير بالك يخرج لنا صح حنا دون 10 20 ans encore كاين دي زاكور ديفيون مددوهم ils ont été prolongés par la famille بوتفليقه والجماعه نتاع بوتفليقه دونك خاوتي من بين اون دي ليني اللي خرجوا عليها كالكو كانو على بالكم باللي فرنسا كانت من حقها سمعوا بيان واش نقول لكم في لي زاكور ديفيون لي زاكور سكري تاع ايفيون ماشي عطاو لها الحق يعني باش لا كونديسيون اللي عطات يعني اللي سينيات لاكور هذاك تاع الاستقلال elle avait le droit d'intervenir encore militairement في الجزائر jusqu'à 2012 vous imaginez 2012 راهي فيها هنا 2012 c'est-à-dire لو كان تتخلط في الجزائر ولا تصرا حاجه ولا يصراو انقلابات يصراو حوايج فرنسا عندها دي سيناتور تاع دي ريسبونسابل الجيريان لي نيغوسيون ليبوك تقدر تروح لوني ترفع قضيه في لوني وتجيب لك لي كاسكو بلو تصدم هذه فهمها ولا دخل في الحيط سيتي هذا كانال خرج ان اونسيان ديبلومات كبير في فرنسا على ليبوك خرج هذا لو كانال هذايا
Donc imaginez-vous, عاودوا مددوهم jusqu'à on ne sait pas quand, c'est possible que البند هذا مازالو. C'est-à-dire فرنسا قادرة تزيد تدخل بمعاهدة من l'ONU, c'est-à-dire le Conseil de sécurité de l'ONU يرفدوا يديهم غدوة يصبحوا هنايا زادمين لي كاسكو بلو لي بورت-افيون امريكان لي بورت-افيون تاع لا كواليسيون ويسيركليوك وتقعد لداخل. هذه من لي بوسيبيليتي. بالك يفون كو القايد اللي دار بهداه بالك نقدروا نعطيو له كيما يقول لكم شنو نعطيو له بينيفيس دو دوت. بالك il s'est rendu compte باللي فرنسا elle a signé مع الناس هادو مددوا لها ils ont prolongé les accords d'Évian secret تاع les accords d'Évian. سي بوسيبل فيهم بنود واحد اخرين اللي ما على بالناش فيهم. بالك باعوا البلاد وما على بالناش. يعني allez savoir واش مكتوب وكاس كي a été prolongé في الشيء هذايا. C'est à mon avis c'est ce qui rend quasiment بالك la famille Bouteflika quasiment intouchable parce que راهم محميين من هاد لي بويسونس هذوما. كاين ناس يقولوا لي وي فرنسا ما على بالناش بها بصح كي تكون عندك سيناتور خويا ان اكور signé par les dirigeants algériens à l'époque. سمعوني مليح. سينياو يعني une des conditions نعطيو لك نعطيكم الاستقلال هاهي. وجماعه جات في 2012 ils ont reprolongé هذيك لا ديوري الله اعلم شحال من عام. ما تقدرش تهضر عندهم ورقه وسيناتور. هكذا يخدموا بالمعاهدات. يروح لك لونو يرفع لك ريزوليسيون يرفد يدو يقول لك الجيري تخلطت سي ما شاس غاردي عندي الحق نانترفوني. الله اعلم دوك هاد الشيء هادو سي اي كليرسير. وقلت لكم مازالت لا تيت دو سيربون مازالت لا فامي بوتفليقه مازالهم في زرادة ليومنا هذا نورمال بالحراسه تاعهم ونورمال. وعلاش؟ هذه هي لا كيسيون كو جو مي بوز. وعلاه راهم يرفدوا في لي زون دافير هذوما. جو دي با جو ديفون جو لي ديفون با سي اون بون شوز. اذا حاكمين عليهم دواسه والشعب الجزائري على بالو يعني مس كبير وصغير بلي عندهم دواسه سي اون تري بون شوز. بصح سيغمون كي تحكم حداد ولا تحكم كليناف تقول له شكون عطاك الوضع يجبد لك يقول لك سعيد. ولا ما تروح تجيب سعيد. روح تجيب خوه. وقفهم في العداله وديهم الحراج. تما تستحق التحيه. تما انا بيرسون انا شخصيا نوقف نسكت ونتحي نقول لك هاو حقك. بور لانستون يا غيان دو تو. شاكيب خليل وعلى ما رفدوش راكم تقولوا بلي رفدتوا عليه قضيه هو حداد في المحكمه العليا. بصح اسكو ترفد اسكو تدخل الحراج نو. المهم يعني سيتادير اون غرو الناس الصحاح لي تات الصحاح مازالهم برا مازالهم عايشين برا اون توت ليبرتي ومأسوسين ومازال عندهم لي بريفيليج تاعهم والفيلات تاعهم. دونك يا خوتي جيسبر كو هاد لا بوتيت ميز او بوين هادي a été clair. Donc انا ما نبدلش لا فيرسيون تاعي tant que les frères Bouteflika ne sont pas traînés en justice. نهار يتريناو en justice je vais changer ma version. كما يقول لكم je me soumettrai كاع نقول بلي فوالا حقيقه الجماعه هادو تاع ليطا ماجور والقايد راهو ils sont en train de faire le taf وفرنسا تدز معاهم. pour l'instant il y a rien. pour l'instant il n'en est rien du tout. هضرنا على الايادي الخارجيه. ما يخفاش عليكم vous êtes des gens intelligents et instruits je l'espère. الناس على بالكم شنو هي لا دبلوماسيه وشنو هي c'est-à-dire toutes les ambassades ou tous les consulats اللي كاينين في الجزائر هادوك راهم جواسيس بوتونسيال. ان دبلومات وشنو هو دبلومات؟ جاسوس عنده ورقه اوتوريزي اغريي بار كيما يقول لكم بار ليطا اللي راه يخدم فيه البلاد اللي يخدم فيها. ان دبلومات راهو اسبيون. هذه حاجه معروفه عالميا. لا دبلوماسي تبنات بين فرنسا واسبانيا وفرنسا وانجلترا على الاساس. سادير تلمو توسويس بيناتهم الحروب بيناتهم وهذا خايف لانفازيون من الاخر. تفاهموا على ليبوك كانت دير عندي جماعه دو دبلومات سور بلاص دو مون بيي. انت نخليك دير جماعه تاع دبلومات عندي يعسوا تحركات تاع الجيوش تاعي ولي موفمون وكيس كي سباس بوليتيكمون ريليجيوزمون جوريديكمون في بلادك. ويبعث برقيات توت لي سومين. سادير يسبيونيك نورمال ليغالمون. هذه معروفه. صدق كاع الايادي الخارجيه اللي يهضر عليهم القايد
c'est les chancelleries, كاع من زمان معروف هذا الشيء هذايا رانا محسوسين من زمان. Est-ce que حنا on fait le même travail à l'étranger? Je ne pense pas. Je ne pense pas. Parce que على حسابي انايا les chancelleries algériennes في الخارج le but تاعهم الاول c'était pas de servir الجاليه الجزائريه في الخارج، c'était تفريق الجاليه الخارجيه في الجزائر. وعلاه ما درناش كوم نو فوازان تونس المغرب وما يشبه، وعلاه لو كونسولا والامباساد ما دارتش خدمتها. الا با بوسي لي زالجيريان اللي عايشين في الخارج باش يديروا دي زاسوسياسيون ويتلاقاو او مينيموم مره في العام دون دي كولوك باش يهضروا على التبادل مع البلاد هذيك اون كيستيون، التحركات يعني. وعلاه نيزون با بوسي يعني باش نعمروا القرح حنا قاعدين في البلاد اللي رانا عايشين فيها ونجيبوا جديد لبلادنا. نو، هما ماذا بيهم سيتي ماذا بيهم كو راك عايش في الخارج راك تخدم، هنيتهم ستادير درت لهم عطيت لهم اتساع بلوس كون تو كيتي البلاد، سورتو الناس اللي قرات والناس كاليفي سا لي زاروج. وعلاه كي تروح الكونسولا ولا لومباساد دير دي ديمارش، وعلاه ما يشوفوش لا فيش دو فونكسيون تاعك وما يقولوش اون فونكسيون تاع فيش دو فونكسيون حبيبنا انت تسحقوك. مانيش نهضر على روحي، انا راني ما رانيش كاع في هذا النطاق هذا، راني في نطاق واحد اخر، نهضر على الناس كي سون اوتسي دو موا لارجومون. وعلى هاد الناس هادو لي زون با ريوني. كانوا عندنا الجزائريين مثلا في فرنسا يخدموا في سي ان ار اس، الناس يخدموا في لي زانستيتو دو سونداج، لي الجيريان يخدموا في لي زانستيتو ديتود تاع المويان اوريون والمغرب، عندهم يديهم جايبه، ستادير كانوا قادرين يعاونونا ديبلوماتيكمون في حوايج انكرويابل. وعلاه جامي اون لي ريوني، وعلاه ما بروفيتيناش منهم. وعلاه سيتادير اون سي كل الايادي الخارجيه تلعب في بلادنا بصح حنا ما نلعبوش عند الناس. وعلاه سي سا كي لا كيسيون كو جو مو بوز. وعلاه التفريقه، وعلاه لي كونسولا و لي زومباساد مديورين تا لامبرسيون كي سون لا ماشي pour souder avec la communauté, pour la dessouder. Donc c'est des choses voulues. Je vous laisse méditer sur ça. ونقول لكم ان شاء الله يجيب الخير لبلادنا، الله يجيب الخير لبلادنا وكاع لي زالجيريان وكاع المسلمين في الموند. Donc ان شاء الله تكون بالك une petite suite على la vidéo هذه de mise au point parce que pour l'instant personnellement je vais laisser des comptes نخلي الحالة تهبط. Je vais laisser les choses se tasser un petit peu باش نعاودوا نديروا une lecture un petit peu plus saine. والسلام عليكم.